پانی 2 دن بعد، 25 تاریخ تو بعد ڈھلنا شروع ہو جائے۔ شاباش۔ گلاں تے انہاں نیاں وی ٹھیک نا۔ لیکن اساں منا کونی اس نی، اے وی جھوٹ مارنے نا، ادھلکوں کپنے، لہذا آپوں خود تکنے آں جی، آپوں چلی کے ساری اپڈیٹ تساں دسنے آں۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجے نا ولاگ وی انشاءاللہ ڈیم نا ہوسی، ڈیم نی معلومات تساں دیساں، آنکھوں دیکھا حال دساں، تساں اپنا خود تکو، کیونکہ ڈیلی نی بنیاد پر پانی بڑی رونق ہے جی، اتھا ساڑے علاقے چ پانی فلو فل ہویا۔ تے اس لہذا اسے ہی ویڈیو میں بنا رہا، ہور ایکٹیویٹی کوئی نہیں۔ تے لہذا ڈیم نا یہ تسلسل جڑا چلے آ، چلاساں انشاءاللہ تساں کی آخر تک دساں ڈیلی نی بنیاد پر، بلکہ 12 مہینے۔ جلے لینا جاسی، اولے لینا توڑ تک نی رپورٹ دیا کرساں، چڑھنے نی توڑ تک رپورٹ دیا کرساں۔ اج وی جناب، اج آلی ویڈیو وی اسے سلسلے وچ ہے۔ تے جناب، اج وی چلساں جتھے پہلاں جائی نا استاد پھکی کول، کیونکہ اتھوں ویو صحیح ہے، کھاڑک نا ویو صحیح دسنا، سجے پاسے نا وی، کھبے پاسے نا وی۔ جگہ بڑی پیاری ہے۔ تے نمبر 2، اتھوں میرپور شہر اچھنے واسطے میکی کوئی نہ کوئی گڈی، کوئی سبب ہو جانا، لہذا اسے جگہ کی ترجیح دینا، اتھے میں جا گیا، جا جساں۔ اج یعنی جناب تساں کی رپورٹ دساں، ویڈیو بنائی کے۔ تے جناب تساں تکے نظارہ تے پانیاں نا، مطلب ہے اپڈیٹ، پانیاں نی صورت حال اپنے اکھی تکے، ویڈیو وی تکے، ویڈیو بناساں۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے۔ ریکارڈنگ کیتی ہے۔ لو جناب، اے جناب استاد پھکی تے ماشاءاللہ پھر آ گئے آں۔ تے جناب اے تکو نا بائی پاس روڈ پر جناب استاد پھکی، تے اج انہاں کول ڈیم نی اپڈیٹ پچھنے آں، کیونکہ بڑی بہتر جاننے نے، بڑی ریسرچ ہے انہاں نی، تے بڑی انہاں کی جناب اپروچ ہے، تے اور بڑا رابطہ انہاں نا واپڈا چ۔ منگلا واپڈا انہاں بہت بڑا رابطہ، لہذا پانی نی اپڈیٹ دسو جی استاد جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی سر، پانی اج مکمل طور تے کھلوتے ہے۔ کھلوتے ہے؟ بالکل جتھے ہے سٹل کھلوتے ہے، کوئی ہلنا جلنا نہیں ہے۔ ہلنا جلنا نہیں۔ تسی تک سکنے ہو۔ نہیں۔ اچھا۔ میں تانوں آؤ وزٹ کرانا پانی نا، تاکہ تساں او نشان تکو پانی تھلے ٹلیا یا نہیں ٹلیا۔ تے اجے نی اپڈیٹ اے ہے بھئی 12 جتھے 40، 12 40 تے کھلوتے ہے۔ اچھا۔ تے امید ہے بھئی تاریخ وی میرے خیال ہے 23 ہو گئی ہے۔ 24 ہے۔ 23 ہے، 24 نہیں ہے سر۔ تے اے تک سکنے ہو میرے حساب چ 24 ہے نا؟ 23 پوری ہے۔ 23، اچھا۔ 9ویں نی 23 ہو گئی ہے۔ اج پانیاں نی ڈیٹ اج ڈسمس ہو گئی ہے۔ اچھا، اینڈ ہے۔ اینڈ ہے۔ تے انشاءاللہ امید ہے بھئی کل تو 25 تاریخ، پانی 2 دن بعد، 25 تاریخ تو بعد ٹلنا شروع ہو جائے۔ شاباش۔ کیونکہ 25، 2 دیہاڑے کھلونا پانی، ہاں، ٹھیکیدار نہ کھلان مچھی والے، او انہاں نی آپس دی گل ہے بھائی۔ ٹھیک ہے۔ کوئی او انہاں کی گورنمنٹ کی آخن کھلا چھوڑو، تے ٹھیک، کھلوتا رہسی۔ اچھا۔ نہیں، تے ویسے 25 اس نی واپسی نی ڈیٹ۔ چلو جی، ٹھیک ہے، انہاں وی دسیا، ٹھیک ہے، گلاں تے انہاں نیاں وی ٹھیک نا۔ لیکن اساں منا کونی اس نی، اے وی جھوٹ مارنے نا، ادھلکوں کپنے، لہذا آپوں خود تکنے آں جی، آپوں چلی کے ساری اپڈیٹ تساں دسنے آں۔ چلو جی۔ انہاں نی مطلب ہے گل سچی نہیں ہوئی سکنی، کیونکہ اے جناب جھوٹ، انہاں نا مشن ہے، جوس بیچنا ہونا، انہاں مشن ہے کہ جھوٹ ماراں۔ تے بہرحال کچھ گلاں انہاں نیاں سچیاں وی ہونیاں۔ تے لہذا جناب جلنے آں، تکنے آں، اے کیا اپڈیٹ ہے پانی نی، کتنا کہتا ہوں، آنکھوں دیکھا حال دسنے آں۔ لو جی، پانی نی اپڈیٹ جناب آ رہی ہے۔ دیکھو پانی جوں کے توں ہی ہے، بقول اس نے جوں کے توں ہے یا توں کے جوں ہے۔ پانی نی جناب اپڈیٹ کچھ اگے نالوں میں کچھ چڑھے آئے ہیں جی۔ اے جناب بکریاں والے بھائی نے ماشاءاللہ جی، ویلکم جی۔ او کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، بکریاں بہت خوبصورت اور بڑیاں پلیاں ہیں ماشاءاللہ، اللہ تعالیٰ نے زندگی دے، نے چنگا پھلاوا۔ کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ خیر ہے؟ کیا پانی پایا ہے؟ چرا شرا یہ جڑا ماڑا ہی ہے، بس چلو کوئی گزارا ہوسی۔ نہ جلے لتھیاں، پانی لتھا تو ہو جاسی۔ چلو ٹھیک ہے جناب۔ لو جی بھائی، لو جی جناب، دیکھ لو منگلا ڈیم نی اپڈیٹ۔ شکاری بھی مشا کیا جائے نا، او کچھ تھوڑے جے اس پاسے سجے ہتھ۔ تے انہاں کول جانا فضول ہے کیونکہ دور نو۔ لہذا ڈیم نی اپڈیٹ جناب دیکھ لو سامنے۔ او اس ککرا کول جلنے آں تے اتھوں ہی بنانے آں۔ لیکن یہ کہ فی الحال تساں دیکھ سکنے ہو، ساڑا یہی پوائنٹ ہے اپڈیٹ دینے والا، کیونکہ جگہ خوبصورت ہے، نظارہ بڑا خوبصورت ہے۔ لہذا جناب دیکھ لو، سن لو، بلکہ کچھ چڑھے آ۔ اے جڑی بتی ہے، جڑا درخت پیا اتھا جناب، اے بتی سامنے دسنی سی، اج تھوڑا جا پانی چڑھیا۔ استاد رہے مارنے نے، پانی کھلتے آ، کھلتا نہیں پانی، بلکہ ادھا فٹ چڑھیا۔ لو جی، میں ککراں نی چھاواں آئی گیا تے جناب دیکھ لو نظارہ، اتھوں نظارہ بڑا خوبصورت ہے جی۔ لو جی جناب، اے لالا بریڈ فور نی کوٹھی۔ اے کلکوٹھا گراں، تکو اگے آبادی آلے گراں، اگے اتھے خطرہ رہنا، کیونکہ پانی 1، 2، 4 انچ وی چڑھی شاید دو، ترے، چار وچ گھر ڈبنے نے۔ خطرہ ہونا، بلکہ رارو پار ہوئی سکنا۔ شمال جنوبوں مطلب کراس کری جا گلی چ، تے پھر انہاں مکاناں واسطے بہت بڑا خطرہ۔ سب تو زیادہ رسکی گراں اے ہے، سب تو زیادہ پانیاں نے نزدیک اے۔ جلے پانی چڑھے، انہاں گھراں پانی خطرہ بننے نا۔ بہرحال باقی اللہ تعالیٰ معافی دے۔ تے باقی تے ٹھیک ہے معاملہ، دیکھ لو جی۔ اے بائی پاس روڈ تے ادھر جناب ساڑے پاسے وی، یعنی کہ ساڑا پاسا، یعنی کہ ساڑا گراں نکا، ادھر وی پانی او دور دور تک کسیاں وچ، بلکہ ساڑیاں گھراں کول وی، ادھر وی، دوسری سائیڈ وی بالکل گھراں نے نزدیک۔ اے جناب نکا گراں، نکے آلا کوئی بندہ ہے تے ہتھ پچھان کرو۔ بھئی تساں نا گھر کتھے ہے؟ او توڑ تک آبادی دیکھ لو۔ تے پانی بالکل فلو فل ہے، پانی بلکہ کوئی ادھا فٹ پانی جڑا یا چڑھیا۔ استاد رانے کھلتے یا کھلتے یا نہیں، کیونکہ اس بتی نا نشان میں لایا سی تے او پہلاں بالکل ننگی سی، تے ہن تھوڑا جہا اس میں پانی ہے۔ ٹھیک ہے جی، اے نظارہ تے ماچھی او تے آئے ہوئے نے، لیکن اوہی ماچھی نے، ہور کونی، کیونکہ ماچھی نے کوئی چہل پہل یا وہ زیادہ کونی، کیونکہ اج ورکنگ ڈے ہے، شاید او اس پاسے ہمیشہ ہی اچھنے رہنا، اتھے ہے۔ ادھر ہے نا، ادھر جساں شامی۔ ادھر پچھلے ٹائم انشاءاللہ ویڈیو بنانی ہے ماچھی نی، سپیشل ماچھی نی بناساں، لیکن فی الحال منگلا ڈیم نی اپڈیٹ ہے جناب۔ بالکل پانی کھلتے ہے، بالکل سکون، خاموشی۔ دیکھ لو، اے روڈ، اے جناب اس نا بائی پاس روڈ ہے ادھر۔ تے جناب اے ککر ہے، ککر ہیٹھ بیٹھے ہیں۔ تے دیکھ لو کیسا سوہنا نظارہ، خوبصورت نظارہ جناب۔ اے کھاڑک ڈیک ہے جناب، اتھوں تھوڑا بل کھانا، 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 اگے جا کے پھر سدھا ہوسی۔ با ایسا ڈنگ پڑنگ ہے جناب اسی کی۔ تے بس صرف کھاڑک ڈیک، ڈیک ہی ہے، دائیں بائیں باقی پانی ہے۔ ڈیک نہ ہویا تاں جناب، سارا اگے بھی ویسے بھی جزیرہ ہی ہے۔ بہرحال چلو، اے بن گیا، سوا بہترین ہویا۔ کچھ دن ہی خطرہ رہنا، باقی جلے پانی لہہ جاؤ، اللہ کوڑ اللہ خیر کرنا، بالکل پرسکون ماحول ہوئی جانا۔ اکے ہی واحد رستہ، اور متبادل رستہ کونی کھاڑک جانے نا۔ بعضیاں جگہ ہونے متبادل دائیں بائیں، او گل کونی۔ ہاں، البتہ پانی لہہ تے پھر اے پرانا راہ جڑا اے استعمال ہوئی سکنا اور ہونا رہیا۔ اے چھیویں مہینے، پنجویں چ تھلے کوئی میلے شیلے ہونے، کوئی بانہہ شانہہ یا کبڈی شبڈی ہوئے تے پھر اے رستہ استعمال ہونا، لیکن متبادل رستہ کونی، اے ہی ہے۔ اے کھاڑک ڈیک ہی ہے جناب۔ تے اج جیہڑی اپڈیٹ جناب، تساں غور نال سن کندی ہے، تکی کندی ہے، اپنے خود تکو۔ تے جناب، پانی تقریباً فل ہی ہے، شاید 1 فٹ رہنا ہوا ہے۔ تے بنیاد وی اس نی ختم ہے، کیونکہ 23 تاریخ عام بندے دسنے نے اندازہ جھٹکا حساب ہے، پر 23 تاریخ، 9ویں نی 23 لہنا شروع ہوئی جانا ہمیشہ۔ لیکن ایتکی شاید نہ لہے، کیونکہ پنجاب وچ زمیناں بڑیاں تر ن، پانی پانی ہے سیلاب نی وجہ تو۔ تے پانی کچھ دن ہوئی سکنا روکی کے رکھن، لیکن بارشاں نا وی کوئی چانس نہیں ہے۔ ہن بارشاں نا سیزن وی ختم ہوئی گیا، اگر بارش کوئی لہے وی تے بس معمولی جی کسے لہسی، تے اتنا بڑا مطلب ہے کہ بارش لہنے نا زیادہ کوئی چانس نہیں۔ تے اگر لہے کوئی چم چکھڑی ہوسی، اتنا زیادہ نہیں لہنا، ٹھیک ہے جی۔ تے اے جناب نظارہ اور اے ویو دیکھ لو، سن لو، تک لو، ٹھیک ہے جی۔ اوکے، خدا حافظ۔ مڑی جلنے آں استاد ہوراں کول، پھکی کرو، انہاں کول گپ شپ لاساں۔